السلام عليڪم دوستو آئون آهيان ارشاد جاگيراڻي منهنجي هڪڙي دوست ماجد سمي ڏاڍي زبردست ڳالهه ڪئي آهي منهنجي دل چئي ٿي ته اها ڳالهه توهان تائين پهچايان ۽ توهان اها ڳالهه سڀني تائين پهچايو جيئن نه هڪڙي وڊيو ڪلپ ۾ انور مقصود صاحب معين اختر کي هڪڙي ڳالهه ٻڌائيندو آهي معين اختر چوندو آهي بڙي اڇي بات بتائي ڀائي بڙي بڙي اڇي بات بتائي ڀائي يي تو مجهي پتا ئي نهين ٿا مين ڦيلائون گا اس بات ڪو مون کي به خبر نه هئي يار مان چاهيان ٿو ته اها ڳالهه پکيڙ ٿئي ان ڳالهه جي خبر پوي ۽ توهان به ان ڳالهه کي مختلف ماڻهن تائين پهچايو جيڪي حڪمران ٽي وي تي اچي بار بار اهو چون ٿا ته هي قدرتي آفت آهي قدرتي آفت آهي قدرتي آفت آهي يار جيڪڏهن هي قدرتي آفت آ ته پوء درانيء جي نياڻي ڇو نٿي لڙي؟ جيڪڏهن هي قدرتي آفت آ ته پوء زرداريء جي نياڻي ڇو نٿي مري؟ جيڪڏهن هي قدرتي آفت آ ته پوء مراد علي شاهه جي نياڻي گوتا ڇو نٿي کائي؟ جيڪڏهن هي قدرتي آفت آ ته پوء عذرا ڇو نٿي مري؟ قدرتي آفت آ ته فريال ڇو نٿي مري؟ قدرتي آفت آ ته بلاول ڀٽو ڇو نٿو کڏ ۾ ڪري؟ هي قدرتي آفت آ ته پوء شازيه ته مري مٿان گهر جي ڇت ڇو نٿي ڪري؟ نفيسه ڇو نٿي مري؟ ڇو نٿا مرن اهي حڪمران؟ انهن جي مٿان ڇو نه ٿي ڪا آفت اچي قدرتي آفت انهن کي نيڪي جا ڪم ڪيا آهن ڇا خدا خدا ڪيو يار خدا خدا ڪيو ٻين ملڪن ۾ برسات کي وڏو ماڻهو انجواء ڪندا آهن هتي زحمت ڪري ڇڏي آهي برسات کي تان ڪرپشن ايڏي ڪجهه نه ڪيو اٿو ملڪ جي لاء ڪجهه ته ڪيو آهي ٻيلي 75 سال ٿي ويا پاڪستان کي ٺهندي ڪجهه نه ڪيو اٿو اڃا تائين بي يارو مددگار مارو منهنجا سٺا سادا سٻاجهڙا ماڻهو تنبن جي لاء پريشان آهن، ٽينٽن جي لاء پريشان آهن، کاڌ خوراڪ جي لاء پريشان آهن، ٻارن کي ڪٿي ترسائجي، ڪٿي رهائجي، پنهنجي فيملي کي ڪاڏي وٺي وڃجي، پريشان لڳا پيا آهن، توهان کي ڪو خيال ئي ناهي، شايد توهان کي سڄي زندگي هتي رهڻو آهي، مرڻو ناهي توهان کي، آخرت توهان کي ياد ناهي، خدا خدا ڪيو يار هي وقت پنهنجن مائرن جي سار لهڻ جو آهي، گاڏين ۾ ويهي ڪري ايسن واري گاڏين ۾ ٻه ٽي دورا ڪري فوٽو سيشن ڪري اتي به کلو ٿا پيا کلو ٿا پيا اتي به ڪلهه مون فوٽو ڏٺو پئي سکر بئراج جو دورو ڪندي سي ايم صاحب کلي ٿو پيو. ڏند ٿو ڪڍي. فوٽو بي خياليء ۾ نڪتو. اڙي پوء توکي لطيفو ڪو ٻڌايو ويو؟ ڇا ڪيو ويو توکي جو پيو ٿو ڏند ڪڍين؟ خدا خدا ڪيو يار هي منهنجي منهنجي ڪهاڻي ناهي. مان منهنجي دل اڃا ڪجهه ٻيو ٿي چوي. منهنجي دل اڃا ٻيو ٻيو ڪجهه چوڻ لاء هن وقت معنيٰ منهنجي دل مان هڪڙو الائي ڇا نڪرڻ وارو آهي نه. مان چوان ٿو ته ڪجهه ڳالهايان اڃا وڌيڪ. جيئن ٻيا دوست ڳالهائي رهيا آهن. هڪڙو هڪڙو دوست آهي جنهن ڪچيون گاريون ڏنيون آهن. دوستن کي چوندا ائين نه ڪرڻ گهرجي دل مان ڳالهه نڪري ٿي نه يار ڇا ڪجي ڇا ڪجي جنهن جو ٻار جنهن جي فيملي پاڻ درپدر هجن سڄي رات مينهن وسندو رهي ۽ ان کي رهڻ جي لاء ڪا ان کي پراپر جڳهه نه ملي سگهي سڄي سنڌ ٻڏي وئي تان ڪجهه نه ڪري سگهيو ڪا شي نه قدرتي آفت آ ڇا ڪيو آ تان خدا خدا ڪيو يار هي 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 وقت پنهنجن جي سار لهڻ جو آ هي وقت هي وقت تان جو پنهنجي ماڻهن جي وچ ۾ رهڻ جو آ ۽ تان ويٺا گاڏين ۾ دورا ٿا ڪيو شرم اچڻ کپي توهان کي.